مستر تمرتي بقدمة مالي 15 حدار عب مكتال عدل تمرتي زي رخبو قالوا عزة كرة عودة مكونع يفلت مالن لو من دما كم قد سلطاناتون مدبات وحس تمرتا ومعبال زملكت عودة أكايد اللون تصبصب حبتم فرزقي ديدي أدخل مريم مينستر تمرتي مسمع كان هتصانات حبرات هاجرات بموهاد مدبات وحس تمرتاوي معبالن مسمار زحجزو حسابات نمفلفال زعلما عودة زته بأسات الشدشان أسات شوعة حدار أبسمرا أكايدوم أبزي وكلتي زتفلاليا تكالات منغستي ستساتفو عودة زته بقندو أب هاجراوي بوليسي تمرتاوي وطن قططرن جمجمان كمون محدرات تمرتاوي تقلات أبزبلو زعباتاتن زلو بدوهاتاتن عدلاتن بمنصرتي بحبرات هاجرات تبجيسو زلو شتوتات زلقة معبالة بسفيحو تزتيو بزيكا زين عبركتوكم أب تمرتاوي تقلات مليلاي نجسكاس تمرتاوي وفرز عنكسو تريوتات نتمرتاوي محدرات زتقلو روحيتات مسرع قدامنتات تربحت عدلات تمرتن زيكونو وجنات فولي قولحتا مهاب مس مشاركت كلو زقبا متأسسار كمو دما قداي تحتات النتاب زبلون كالوقت زعباتات مي تغايدو مينستر تمرتي أتو سمر رؤسهم أبزسمعو قال إيرترا كابشوتوتات ميلينيوم لعول تمكرو قسيمة بعوض كم زواتت نازم مركز بمقباركا شوتوتات زلقا معبالن مسمار مس مدبات هاجراوي لمعات أسانيا نختقو عسكم تسرحلو أرقاقيتو كابيت صحفت مع كان هتصانات حبرات هاجرات بإيرترا ميسيس بيلوسي ناتان بيوركي دما مسارتاوي علامات شوتوتات زلقا معبال زملكت مبرهي دحر مهاب أبتا عودة زاته كاب كتشهن أساس شدوشان كساب كتشهن سلاسان كتكبر وطين زلو تمرتاو وطن زسوقم حسابات أمن منجاو بتساتفتين سترائي تقداسنت موقيسام أوصل زنور زيجات تمرتهم وهدتهم بمحيال لهاجرا ومدبات المحواز تفعل نتفتات حزباو دبلوماسي كم زكايد يفلت أبي هاجرات أوروبا زركبوا حزباو دابيتات أبزقنيات الزن زكايد ومدبات بزملكت نستدلوا الزينة غرمسكال غرزكير كوروي ኤርትራውያን ነበርቲ ዓባይ ብሪጣንያ ጀርመን ኢጣልያን ስዊድንን በብወገኖም ኣብ ዘካየድዎ ኣኼባታትን ሰሚናራትን ውዳቤታቶም ብምሕያል ንዓወት ሃገራዊ መደባት ኣበርቲዖም ከም ዝሰርሑ ደጊሞም ኣረጋጊፆም ኤርትራውያን ተቐማጦ ዓባይ ብሪጣንያ ብ13 ሕዳር ኣብ ከተማ ለንደን ኣብ ዘቃንዕዎ ሰሚናር ኣምባሳደር ኤርትራ ኣብ ዓባይ ብሪጣንያን ሰሜን ኣየርላንድን ኣቶ ስቲፋኖስ ሃብትማርያም بزعبه هلو كنتات هاجر زملكات صفيح مبرهي دحر مهاب مستير قسقاس إرترا أبستفال اللي مدايات حيال مختن توفاينتن هزبن منقسن مخانو قليسو مساي إرترا بحدنتن صنعتن هزبا وحسيو زبالي أمباسادر ستيفانوس محيال نهاجر ورب حزق القرود دابتات أبز مدايزي أقداسنتو عزوز كنزخونة أسمير اللو حلافي قنصلاو قدايات آتو سليمان حسن بقيديو نقنصلاوي أقلقلتات كمون قبؤن مسلن زيغاتات زملكات مبرهي أقريبو بخلو قندما أبلات زباو قنبار نديمقراسين فتحنوس شنفر دوب جرمن عمتاو أخيبهم بعصر تغلت حدار أبكتما شتتقارت أكايدهم فتصام قدايات إمباسي إرترا أب جرمن أتو يوهانوس والدو وكيل هزباون كماون قدات أتو كحساي تولد كمون صحافينا يتشنفر أتو رؤسهم أرأى دحر زسمع وزربا أخي بنيثات أبلو كنتات هاجر حفشة كنتات هاجراويان ودابتات أب جرمان مسرح مقيار ورقة مننات كمون مدرخو عمام زيغاتات أب هاجراو قدات أب زولو قدات زتيام أب تمساسل علت هاجراوش ماقل أب جرمن أب كتما مانهايم أب زقان عاخبة نتفتاتو قمقمو أبتي كاب عسرة كتماتات زمصو أب لا تستساتفو أخيبا أبو انبر هاجراوش ماقل إرتراويان أب جرمن دكتور تسفاي عبللب أب زسمع قال علامات أخيبا ودابتات بمورصات نربح هاجر زعلمو مدبات نمحيال كم زخونة أبريهو أبتا أخيبا محيال تصادفو من إسيات موياو عقمن بقعتن زيغاتات بمللاي أب هنسات هاجر موعال مسلو نتفتات مختز خيد نقحات ناي مبراه نتفتات مدنفاع بهلاو قسقساتن فستيفالاتن مسسان مدبات هزباو ديبلوماسي محيال زبلو زعباتات أب زترنفة وتنصرح كل تشحن 17 زوتا تخايدو إذا كم زيلن كله ودابه هجراو محور دكانستي إرترا شنفر إيطاليا عمتاوي جمجام نتفتاتو بعصر 3 حدار أب كتما ميلانو أكايدو
አምባሳደር ኤርትራ በኢጣሊያ አቶ ፍስሐ ጽዮን ጴጥሮስ ኣብ ዘስምዑ መደረ ተራ አባላት ሃማደ ኣብ ኢጣሊያ ኣብ ሃገራዊ መደባት ካብ እዋን ብረታዊ ቃልሲ ዝተመስከረ ምዃኑ ብምጥቃስ እዚ ፍሉይ ኣበርክቶ ተዓቂቡ ዝኸደሉን ናብ ተካእቲ ወለዶታት ዝሰጋገረሉን መንገዲ ክፍጠር ከም ዝግባእ ኣገንዚቡ ጎን እዚ ኣደ መንበር ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ኣብ ኤውሮጳ ወይዘሮ ንግስቲ ጸጋይ ህልው ኩነታት ቃልሲ ጾታዊ ማዕርነት ኣብ ኤርትራ ከምኡውን ተራ ኤርትራዊት ጓል ኣንስተይቲ ኣብ መደባት ልምዓትን ምኸተን ዘተኮረ ሰሚናር ከም ዘካየደት ተፈሊጡ ብኻልእ ወገን ኤርትራውያን ነበርቲ የተበሪ ሽወደን መደባት ሃገራዊ ምኸተን ምሕያል ዝዓለመ ብዓይነቱ ፍሉይ ርክብ ኣሰላሲሎም ናይ ክብሪ ዕድምቲ አምባሳደር ኤርትራ ፈረንሳ ወይዘሮ ሃና ስምዖን ብውህደት ህዝብን መንግስትን ዝሰላሰሉ ዘለው መደባት ምኸተን ልምዓትን ከምኡውን ተራ ኣብ ወፃኢ ዝነብሩ ዜጋታት ኣብ ትዕማም ዝምልከት መግለጺ ኣቕሪባ እቲ መደብ ኣብ ውሽጢ ሃገር ንዝሰላሰሉ ዘለው መደባት ልምዓት ብዝገልጽ ስእላዊ ምርኢትን ካልእ ስነ-ጥበባዊ መሰናዶታትን ደሚቑ ምንባሩ ካብቲ ቦታ ዝበፅሐና ሓበሬታ ኣብርሂቡ ኣብ ንዞባ ገለብ ምህርቲ መዓር ንምስሳን ክካየድ ፀንሐ ንጥፈታት ዝምስገን ውፅኢት ከም ተረኽቦ ኣብ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ሕርሻ ኪላ ምርባሕ እንስሳታት መንእሰይ እስማኤል ሻውሽ ሓቢሮም ኣብቲ ንዞባ ካብ ዘሎ 430 ዘመናዊን ባህላውን ቆፈታት ኣብ ዓመት 2 ግዜ ምህርቲ መዓር ከም ዝሕፈስ ብሓፈሻ ኣብ ዓመት ክሳብ 9300 ኪሎ እቶት ከም ዝርከብ ድማ ኣብርሂቡ ካብ ሓደ ባህላዊ ቆፎ ካብ 6 ክሳብ 10 ኪሎ ካብ ሓደ ዘመናዊ ቆፎ ድማ ካብ 10 ክሳብ 15 ኪሎ መዓር ከም ዝሕፈስ ዝተጠቐሰ መንእሰይ እስማኤል ዘመናዊ ቆፎ ኣብ ርእስቲ ርቡሕ ምህርቲ ዝህብ ምዃኑ ካብ ቦታ ናብ ቦታ ከተጋዓዘውን ስለ ዝካል ብልጫ ከም ዘለዎን ብሰፍሐ ንምትእታዊ ስራሕ ምህላውን ኣረዲዩ ሓላፊ ቁጠባዊ ልምዓት ንኡስ ዞባ መንእሰይ ዳንኤል በርሀ ብወገኑ ንዝያዳ ምህርቲ ሚኒስትሪ ሕርሻ ንሓረስቶት እኹል ቆፎታት ክቐርበሎም ከምኡውን ሙያውን ቴክኒካውን ሓገዛት ክገብረሎም ኣዘኻኺሩ ሓላፊ ኣፍረይቲ መዓር ኣብ ዝሃቦ ርእይቶ ድማ ኣብ ንኡስ ዞባኦም ዘሎ ዝተፈላለየ ዓይነት ኣግራብን ዕምባባታትን ምስ ምቹእነት ክሊማ ተደሚሩ ንምርባሕ ንህቢ ኣተባባዒ ምዃኑ ብምጥቃስ ንዘካይድዎ ዘለው ንጥፈታት ምህርቶም ክብ ብምባሉ ዋጋ መዓር ኣብ ዕዳጋ ካብ ኣስታት 600 ናቕፋ ናብ ኣስታት 300 ከም ዝወረደ ገሊፆም ኣብ ንኡስ ዞባታት ሞልቅን ሃይኮታን ህዝብን ተምሃሮን ኣብ ግራውቲ ስድራ ስዋኣት ኣብ ትሕቲ ዲጋ ፋንኮ ጽሙእ ዝለምዕ ዘሎ ፕሮጀክት ሕርሻን ምህርቲ ናይ ምእካብ ወፍሪ ኣካይዶም ኣብ ንኡስ ዞባ ሞልቄ ልዕሊ 800 ተምሃሮ ቤት ትምህርቲ ማእከላይን ካልኣይን ደረጃ ጃሃን ኣብ ከባቢኦም ናይ ዝርከቡ 128 ስድራ ስዋኣት ምህርቲ ከም ዝኣከቡ እዚ ድማ ኣካል ኣካዳሚያዊ ንጥፈታቶም ከም ዝኾነ ርእሰ መምህርታ ቤት ትምህርቲ መምህር ከበዶም ገብረ የሱስ ሓቢሩ ምህርቶም ዝተኣከበሎም ስድራ ስዋኣት ኣብ ዝሃቦ ርእይቶ ድማ ዝግበረሎም ተመሳሳሊ ሓገዛት ኣብ ዕለታዊ መነባብሮኦም እወታዊ ጽልዋ ከም ዝፈጠረሎም ጠቒሶም ሳላቲ ወፈራ ምህርቶም ካብ ፀያቕ ማዕፂድ ከም ዝደሓነ ገሊፆም ኣብ ንኡስ ዞባ ሃይኮታ ድማ ሰራሕተኛታት ዝተፈላለያ ትካላት መንግስቲ ኣብ ትሕቲ ዲጋ ፋንኮ ጽሙእ ኣብ ዝለምዕ ፕሮጀክት ሕርሻ ተመሳሳሊ ምህርቲ ናይ ምእካብ ንጥፈታት ኣሰላሲሉ ሓላፊት ፕሮጀክት ኣቶ በረኸት ኣባይራይ ኣብ ዝሃቦ ሓበሬታ ህዝብን ተምሃሮን ኣብ ከባቢኦም ዝሰላሰሉ ዘለው ልምዓታዊ መደባት ንረብሖም ምዃኑ ተገንዚቦም ኣብ ዝተፈላለየ ንጥፈታት ከም ዝዋስኡ ብምጥቃስ እዚ ሕጂ ዝተኻየደ ወፈራ መርኣያ ናይቲ ኣብቲ ከባቢ ዘሎ ባህሊ ዓያይነት ምዃኑ ብርሂሙ እዚ ከምዚ ንከሎ ተፃዋዒ ሃብቲ ገረብን እንስሳታትን ኣብቲ ንኡስ ዞባ ኣቶ ያሲን ዓሊ ኣብቲ ገረብ ንምስሳን 3 ቀወምትን ሓደ ግዝያውን ሕዛቲ ከም ዝቆመ ኣብርሂሙ